بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ بلوچستان سرکار ءِ مالی تعاون کساس 1500 ارب کلدارے، دیمروئی ءِ مد ءَ سالے 100 ارب کلدارے اور چریشی سبب ءَ تیوگیں صوبہ ءِ مزنیں منصوبہانی سرجم کنگ ءَ جنجال پیش آیگ ءَ اِنت۔ دریاورد پوریاگر درجہ دئیگ بوتگ اَنت۔ بی این پی عوامی ءِ مرکزی جنرل سیکرٹری ءُ صوبائی وزیر میر اسد اللہ بلوچ ءَ گوشتگ کہ نیزگار ءُ لاچاریں مردمانی درد مئے دلانی تہا اِنت، حکام مدام بدلی ءِ دیما اڑاند جوڑ اَنت۔ اگاں مروچی بلوچ بے روزگارے، آہاں دگہ آسراتی نیست، گڑا ایشی ءِ سبب ہمیشی کہ بلوچ ءِ گواجن گوں بے دردی ءَ لٹ ءُ پل کنگ بوگ ءَ اَنت ءُ ملک ءَ وام دئیگ بوگ ءَ اِنت۔ ریکوڈک ءُ سیندک ءِ ہزانگ اسلام آباد ءِ وشحالی ءِ سرا ہرچ ءُ درچ کنگ بوگ ءَ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ عمران خان وتی کتگیں I am F programme ءَ ہم بحالی ءَ بے سوب جوڑ کنگ ءِ کوشست کنگ ءَ اِنت۔ دگانی سرا فتنہ ءُ فساد اے ایجنڈا ءِ بہر اَنت۔ مستونگ ءِ دمگ کھڈ کوچہ ءِ زمیندار جنجالانی آماچ، لین ءِ لوڈ شیڈنگ ءُ زمین ءِ چیر ءِ آپ جہل روگ ءِ سبب ءَ کشت ءُ کشار ءِ پڑ سرجم ءَ تباہ اِنت۔ ایشی سبب ءَ بے روزگاری گیش بوانی ءُ بے ایمنی ہم گیش بوتگ۔ کشت ءُ کشار ءِ پڑ ءَ دیمروئی دئیگ ءِ واستہ سرکار ءِ نیمگ ءَ ہم گامگیج زورگ بوگ ءَ نہ اِنت۔ صحبت پور ءِ سوشل ویلفیئر کارگس ءِ چھت لہتے بہر کپتگ، بلے ہچ وڑیں جانی تاوان نہ بوتگ۔ ڈپٹی ڈائریکٹر سوشل ویلفیئر ءِ کارگس ءِ چھت اناگت ءَ کپتگ ءُ کوٹی ءِ تہا نشتگیں اسٹاف کلے رکتگ۔ استیں ہور ءُ ہارانی سبب ءَ صحبت پور ءِ درستیں کارگس کساس 4 ماہ ءَ آپ ءِ تہا بوتگ اَنت۔ کراچی ءِ جتائیں دمگاں آپ ءُ لین ءِ بندش ءِ ہلاف ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ بازیں دمگاں ٹریفک سدانی حساب ءَ گاڑی ءُ ایمبولینس پسیتگ اَنت۔ کراچی ءِ دمگ گارڈن ءَ آپ ءُ لین ءِ بندش ءِ ہلاف ءَ جاہمننداں زہرشانی درشان کتگ ءُ دگ بند کتگ۔ ڈیرہ اللہ یار ءَ کشگ بوتگیں غلام قادر کھوسہ ءِ کشندہانی دزگیر نہ کنگ ءِ ہلاف ءَ آئی ءِ کہول ءِ مردماں پولیس ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں دگ ءِ سرا ٹائر مان داشتگ ءُ دگ بند کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ غلام قادر بااثریں مردم ءَ کشتگ ءُ سرعام چکرگ ءَ، بلے پولیس آئی ءَ دزگیر نہ کنگ ءَ۔ ملک ءَ اے ہفتگ ءَ گران نیادی شرح گیش بوتگ، 42.27 درسد سر بوتگ ءُ گوستگیں ہفتگ ءِ مقابلہ ءَ گران نیادی شرح 1.37 درسد گیش بوتگ۔ رمضان ءَ پیسر وردنی چیزانی نیاد آسمان ءَ سر اِنت۔ 29 چیزانی نیاد ءَ گیشی، ہشت ءِ تہا کمی، 14 چیزانی نیاد ءَ نہ گیشی بوتگ نہ کہ کمی بوتگ۔ سیون شریف ءِ کوہاں درقانونی درچ ءَ سنگ کشگ ءِ رد برجاہ اِنت۔ محکمہ منرل اینڈ مائنز ءُ سیون انتظامیہ ءِ نیمگ ءَ گوں پولیس ءِ کمک ءَ ہندی بااثریں مردماں ابید سرکاری لیز ءَ ہمک روچ ہزاراں ٹن سنگ کشگ ءَ اَنت۔ کورٹ ءِ نیمگ ءَ سیون ءِ کوہاں سنگ کشگ ءِ سرا بندش ءَ ابید ایشی ءِ سرا عمل درآمد نہ بوگ ءَ اِنت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ مذہبی ملکاں نگران سروزیر پنجاب ءُ آئی جی پنجاب ءِ دروگ بند ءِ سرا بندی جاہ ءَ دیم دایگ ءَ، نہ ایوک ءَ ایشاں دروگ بستگ بلکیں راج کم شرف کتگ۔ کوسٹ گارڈ گوادر ءِ نزیک ءَ گاڑیاں چہ 1650 سیر حشیش ءُ 69 سیر شریں کوالٹی ءِ آئس دست کپتگ۔ کوسٹ گارڈ ءِ ترجمان ءِ رد ءَ منشیات ءِ میان استمانی منڈی ءِ نیاد ءِ کساس 32 ارب 67 کروڑ کلدارے۔ اے کاروائی ءِ بابت ءَ کوسٹ گارڈ ءِ ربالکار ءَ گوشتگ کہ ملزماں اے منشیات زیری راہاں درملک ءَ شپکی کنگ ءِ کوشست کتگ۔ مسلم لیگ نون ءِ ربالکار عظمیٰ بخاری ءَ گوشتگ کہ عمران خان چہ رانا ثناء اللہ ءِ چیریں ءُ لوگ ءَ نشتگ ءُ وتی کارکناں کارمرز کنگ ءَ اِنت ءُ پی ٹی I ءِ ویل کوش ءِ دروشم داتگ۔ عمران خان مردمانی لاش ءَ تماشا جوڑ کتگ ءُ اے درستیں چیزاں گندگ ءَ من ءَ فیصل واوڈا یات کئیت۔ خیبر پختونخوا ءِ گورنر غلام علی ءَ گوشتگ کہ صدر مملکت ءِ ہلاف ءَ آرٹیکل 6 ءِ درچ ءَ کاروائی کنگ ءَ پہریزگ بہ بیت۔ ملک ءِ اے جاورانی تہا صدر ءِ ہلاف ءَ کاروائی کنگ جوان نہ اِنت۔ ما صدر ءُ الیکشن کمیشن نادینتگ ءُ الیکشن ءِ بابت ءَ شور ءُ صلاح کنگ ءِ کوشست کنگ ءَ، بلے آ سوبمند نہ بوتگ اَنت۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ بلوچستان ءِ دلگرانیں بلوچ کوہاں چہ واتر بیایاں، ما آہاں وش اتک کنیں۔ دلگرانیں بلوچ بلوچستان ءِ دیمروئی ءَ مئے ہمراہداری ءَ بکناں ءُ مئے براتاں ہر جاگہ ءَ گوشاں، ما آہاں گوں گپ ءُ تران کنگ ءَ تیار ایں۔ مسلم لیگ نون ءِ چیف آرگنائزر مریم نواز ءَ گوشتگ کہ بدبہتی ءَ ملک ءَ سوشل میڈیا ءِ ردی سوچ جوڑ کنگ بوتگ۔ اگاں شہیم سنگھ ءُ پارسنگھ مہ بی، گڑا سلیکشن بیت۔ مئے سرکار گران نہادی ءِ کمی آورت کا، نون لیگ ءِ راہشون ءُ رضاکار اے گند ءُ گسڑاں ساپ کنگ ءَ وتی کرد ءَ ادا بکناں۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ احتساب آمید گس ءَ واک ءُ اختیار ءَ ڈن ءَ کیسز سیالداری فورم ءَ دیم دئیگ باں۔ کجام کیس کجا برگ بی، اے واک ءُ اختیار آمید گس ءِ بی۔ نیب ترامیم ءَ ہلاس بوھوکیں نیب کیسانی منتقلی ءِ قانون منظوری بنجاہی سرکار ءَ داتگ۔ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ اسلام ترقی پسند مذہب، اسلام ءَ زالبولاں حق داتگ۔ اسلام ءِ توکا زالبولاں مزنیں ارزشت ءُ بستارے ہست۔ صوفی بزرگ حضرت لال شہباز قلندر ءِ 771می سالانہ سئے روچی عرس مروچی بندات بوتگ۔ زیارتیانی آہگ ءِ رد برجاہیں۔ سیون شریف ءَ سندھ ءِ مزنیں روحانی بنجلے، ادا ہمک مردم لال شہباز قلندر ءَ گوں مہر ءُ دوستی درشان کن۔ سندھ ءِ گورنر کامران ٹیسوری ءَ رسانکدر ءَ گوں تران کنان ءَ گوشتگ کہ سندھ صوفیانی سرڈگارے، اللہ ہمے صوفیانی کرامات ءَ صوبہ ءُ ملک ءَ دیمروئی بداں۔ پاکستان ءِ معاشی ءُ چاگردی مھکمی ءِ واستہ دعا کتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ عمران خان فکر مکن، آ دزگیر کنگ بی ءُ جیل ءَ دیم دئیگ بی۔ بابر رحمت ہمک روچ ءَ ترا شور ءُ صلاح کن، ایشی ءَ ابید تو دزگیر کنگ بئے۔ نون لیگ گچین کاری ءِ واستہ تیار ایں، نون لیگ گچین کاری ءَ باج بارت۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ چیف الیکشن کمشنر سکندر سلطان راجہ اگاں وتی آئینی ذمہ واری ءَ پیلو کت نہ کن، گڑا چہ عہدہ ءَ دستکش بہ بی۔ گچین کاری عمل ءِ سرجم کنگ الیکشن کمیشن ءِ ذمہ واری ایں۔ پی ٹی I ءِ راہشون فرخ حبیب ءَ گوشتگ کہ شریف کہول ءِ راجدپتر لگوری ءَ پریں۔ نواز شریف ءَ وتی ہمراہ ایوک ءَ یلہ داتگ ءُ ڈن ءَ شتگ۔ مریم نواز ءَ فیصل آباد ءَ ہالیگیں کرسیاں گوں تران کتگ۔ پنجاب ءِ ادارکی سروزیر محسن نقوی ءَ گوشتگ کہ مئے گورا ہال ہمیش ایں کہ علی بلال لٹ ءُ کٹ ءَ نہ مرتگ، پی ٹی I ءِ کارندہانی کوش ءَ ہواریں مردمانی ہلاف ءَ کاروائی کنگ بیت۔ کسے ءِ جنگ ءُ کشگ کسانیں چیزے نہ ایں۔